اوز، انہاں دی مشینری، انہاں دی ایریگیشن ڈپارٹمنٹ بالکل بھنگ پی کے ستے ہوئے ہن۔ تے ݙوجھا اے ہے کہ اتھاں جیڑھا کجھ تھئے کہ اتھوں دی مقامی سرائیکی سیاسی قیادت ہے، او بھاویں جیڑھی پارٹی کن وئی ہے، او چیکدی پٹدی رہ ڳئی ہے کہ تساں شیر شاہ کنے بریچ کرو، تساں محمد علی کنے بریچ کرو۔ اے اپݨا انفراسٹرکچر بچاوݨ کیتے پورا ملتان، تریے تحصیلاں، ملتان شہر دا نواح یکا لکھیں دی آبادی اچ ٻݙا پئے، شجاع آباد ٻݙا پئے، جلال پور ٻݙا پئے، پر او علی پور، سیت پور، ڈھاکہ، سونا سرکی دی آبادی کوں سی ایم صاحبہ جیڑھا ہے، ہٹو، لوگ سیلاب کنے نکل کے، جنہاں دے ٻہوں سارے پیارے لڑھ ڳئے ہن، ݙنگر لڑھ ڳئے ہن، فصلاں، انہاں دا مکان، سب کجھ، او زندگی بچا کے ٻنے دے اتے اتوں لنگھو پئن۔ جیلے ایں سی ایم صاحبہ دا وزٹ تھیندا ہئی تو اتھوں دی انتظامیہ انہیں لوگیں کوں دھکے ݙیندی ہئی کہ میڈم آندی پئی ہے تو ذرا ہٹو بچو کرو۔ اے کیں طرح دا مطلب ریلیف ہئی، اے کیں طرح دا ریسکیو ہئی؟ اے مترپ نہیں، اے سدھی سدھی بلکہ ایں کنے اڳوں دا کالونیل کھاتہ ہے۔ بلکہ اے ہݨ واضح نظر آندے کہ اتھاں لوکیں کوں ٻوڑݨ کیتے چھوڑ ݙتا ڳئے تاکہ اے انٹرنیشنل اداریاں کنے زیادہ کنے زیادہ لون گرانٹس گھن سڳن اور اوندے چوں مال بݨا سڳن، کیونکہ ٻݙسی تاں سرائیکی وسیب اور ایندا منافع چیسی پنجاب۔ اے پنجاب ہمیشہ وسیب نال صرف منافع تے کاروباری حیثیت نال ݙٹھے۔ ݙوجھا اے کہ ستلج دا معاملہ ہے۔ انڈس ٹریٹی وچ ستلج ویچیا ڳئے، اگر ستلج دا پاݨی اتھاں پیندے تے انہاں دے پنجابی بھرا پیندے نا۔ بہاول پور ریاست تاں تسی مر ڳئی ہے نا۔ ستلج ویچ ݙتا ڳئے، اوندے ویچݨ دے بدلے انڈیا نے اپݨے دریا، او جہلم ہے، او نیلم ہے، او چناب ہے، ہتھیکا کیتا ہے۔ لیکن ستلج نویکلا جیڑھا سرائیکی علاقے دا دریا ہئی تے باقی سندھ دے حساب وچ پوندا ہئی، تاں اوکوں او صرف اساں سرائیکی ہوں دا جݙاں ہی بھگتیندے ہیں، سیلاب بھگتیندے ہیں، اوندے پاݨی دے اساں کوئی بینیفٹ نہیں سے گھن سڳدے۔ 300، 300، 400 فٹ اپݨا ستلج تے بیاس دا جیڑھا پراݨا روٹ ہے، اتھاں پاݨی تلے چلا ڳئے۔ مطلب ہے ݙوڑے عذاب وچ یا تس کنے مردے پئے ہیں یا سیلاب کنے مردے پئے ہیں۔ انہاں بیانیہ کیا کیتا ہے؟ کیا قہر خدا دا نہ ہئی کہ جیڑھے ویلے سرائیکی وسیب وچ سینکڑیں لوگیں دیاں لاشاں ملدیاں پیاں ہن، ہزاریں لوگ مسنگ ہن، کھربیں روپے دا نقصان تھیا پیا ہئی، ہک چارے پاسوں ویݨ ہئی، ماتم ہئی، اے اوں ویلے کالا باغ ڈیم دی کمپین چلائی کھڑے ہن۔ اے پنجاب دی ہائیڈرو لابی خود کتنا کریمنل سٹیٹمنٹ ہئی وزیر اعظم شہباز شریف دا اور وزیر اعلیٰ مریم نواز دا کہ کالا باغ ڈیم بݨا۔ او بھئی، کالا باغ تاں دریائے سندھ دے اتے ہے۔ اے جݙوں ستلج آندا پئے، جݙوں راوی آندا پئے، جݙوں چناہ آندا پئے، تساں کیڑھی پاسوں پاݨی کوں انہیں پہاڑیں تے چڑھا ویسو تے ولا ڈیم بݨا کے ہیٹھ سٹیسو؟ کیندے اکھیں اچ دھول سٹیندے پئے وے؟ اے تہاکوں سرائیکیو کلیئر تھیوݨا چاہیدا ہے۔ کالا باغ ڈیم جیڑھا دروہ عذاب سرائیکی علاقے دی ڳچی وچ سٹݨا ہے، او سرائیکیاں کوں پتہ ہی کائنی۔ اے سندھیاں تے پختونیں تے بلوچیں دے نقصان بعد وچ آسی۔ پختونیں دا معاملہ ہے کہ نوشہرہ سیم وچ ویسی، تے سندھیاں دا معاملہ ہے، بلوچیں دا کہ ساکوں پاݨی گھٹ ملسی۔ میں تھل دا رہݨ والا، ذاتی طور تے میں ایں لوبھ دا شکار تھیواں کہ میݙے زمینیں کوں ایندے نال پاݨی ملسی، کجھ ٻئے بیراج بݨسن، اے پاݨی کلیکٹ کٹھا تھیسی۔ نہ، میں ذاتی لوبھ وچ نہیں پوندا۔ ایں کالا باغ ڈیم تے مزید بیراجز، نہریں دے نال تھل دے وچ لکھیں ایکڑ جیڑھی فاریسٹ رکھوک دی زمین پئی ہے، ایں پنجاب ݙیݨ دی نذر ہے۔ ایندے اچ ٻئے چوک اعظم، فتح پور، یزمان جیہاں پنجابی آبادیاں تھیسن۔ ایہو جے طارق بشیر چیمے آسن، جیڑھے ساݙے لوکیں کوں گھر وڑ کے کٹیسن اور ساݙے ایم پی اے، ایم این اے ہوسن، ساݙے ساہ نہ آسن۔ اینجھی ترقی، جیڑھی ترقی دے نال ساݙے پیریں ہیٹھ بھوئیں نہ راہوے، او ترقی ساݙے کیتے نی، او ترقی کہیں ٻئے کیتے ہے۔ اے کالا باغ ڈیم بنیادی طور تے ساݙا ہک قتل ہے۔ میانوالی دے لوگیں کوں سمجھݨا ہوسی کہ لکھیں دی آبادی دا انہاں دا انخلا تھیسی تے ٹکے دا معاوضہ وی نہ ݙتا ویسی۔ اور ݙوجھا اے ہے کہ ٻہوں سارے انہاں دے علاقے ایں سیلاب وچ ویسن۔ باقی تھل جیڑھا میانوالی دے حصے چ آندے یا نور پور بکھر یا لیے دے وچ آندے، ہک وݙی آباد کاری تھیسی۔ تاں ساکوں اے سمجھݨا چاہیدے کہ جیڑھے ویلے ساݙیاں لاشاں تھیاں پئن تاں اوں ویلے اے ساکوں سکھیندے پئن اساں کالا باغ ڈیم بݨاوݨے۔ ݙوجھا اے کہ انفراسٹرکچر دے فیصلے انہاں نے کیتن۔ اے اتنے ڈفر راج ہے پنجاب راج کہ اے انہاں نے موٹر وے، ہݨ دی ڳالھ ہے، اے نواز شریف دے پچھلے ٹینیور وچ بݨی ہے، اے جیڑھا 13 کنے 18 آلا ہئی۔ اے اتنے احمق ہن، پنج ند دے سر دے اتے موٹر وے بݨیندے پئے ہن، جتھاں پنج دریا کٹھے تھیندے پئے ہن۔ ایں پاسوں چناہ، جہلم تے راوی کٹھے رل کنے آندن، ایں پاسوں ستلج آندا پیا ہوندے۔ شہر دے اتے تساں موٹر وے بݨیندے پئے ہو، 20 فٹ تک پاݨی رہ ڳئے، شہر دے اتوں رہ ڳئے۔ اے اتنے احمق تے ایڈیٹ ہن، اے اگر عقل مند ہوون ہا تاں اپݨے راوی دے بیڈ دے اتے انہاں دے صوبائی وزیریں دا کالونیاں ہوون ہا۔ کیا انہاں اوں کرائم دی وجہ کر کے انہاں نے انہاں کوں ڈھکے؟ کیا اے ٻدھے؟ کیا کوئی پرچہ کیتے؟ نہیں۔ اے اتنے ہی احمق ہے، انہاں دی ہائیڈرو لابی، انہاں دی اسٹیبلشمنٹ، انہاں the media, انہاں دی جوڈیشری، انہاں دی پنجابی لیگ، نون لیگ، انہاں دی سیاسی اپروچ۔ اے صرف لوبھی ہن، مال کماوݨ کیتے، پرافٹ خاطر کماوݨ کیتے۔ اے نہ سٹیٹ رن کر سڳدن، نہ اے سٹیٹ چلا سڳدن، کیونکہ سرائیکی علاقہ انہاں کیتے اپݨی آخری ڈائریکٹ چراگاہ ہے۔ سرائیکی اگر نہ جاڳسن، کہیں ویلے سیلاب وچ ٻݙسوں، کہیں ویلے تس کنے مرسوں، کہیں ویلے روزگار نہ ہوسی، تے کہیں ویلے ساݙے کیتے صحت دے مسئلے ہوسن، کہیں ویلے ساݙے کیتے ہک مصیبت ہوسی، تے کہیں ویلے ٻئی مصیبت ہوسی۔ مصیبتاں تاں کلائمیٹ چینج the وجہ کر کے ودھدیاں پئن، لیکن ایں پنجاب راج دی وجہ کر کے او ملٹی پلائی تھیندیاں پئن اور اساں عذاب وچ ہیں۔ ٻہوں شکریہ۔